ايف نائين نيوز ۾ ڀليڪار خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي وڌائيندي رپورٽ شامل ڪنداسين نصير آباد مان غلام نبي سنڌي جي ته government high school Waso Kalhoro ۾ head master Mukhtiar Ali Wahucho ۽ T C F جي تعاون سان عيد ميلاد النبي جو پروگرام ملهايو ويو آمد رسول جو ڪيڪ ڪاٽيو ويو پروگرام جي آغاز تلاوت قرآن پاڪ سان حمد باري تعاليٰ سان ڪيو ويو programme ۾ district education officer elementary Qambar Gulbahar Magsi, deputy D O Bashir Ahmed Chandio, deputy E D O Saeed Ahmed Kalhoro, A E O Abdulrahim Mugheri, D O Ali Nawaz Khahawar, گسٽا تعلقي صدر مولوي علي اڪبر ڪانڌڙو، جنرل سيڪريٽري محمد عثمان واهوچو سميت مختلف اسڪولن جي هيڊ ماسترن احمد علي ڪهيري، محمد نواز مڱڻ، شرڪت ڪئي. آيل مهمان کي يونٽ جي صدر نثار احمد ڀٽي طرفان آجياڻو ڏنو ويو. سنڌ جي ثقافت ٽوپي ۽ اجرڪ پڻ پارايا ويا. شاگردن حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم جي ولادت باسعادت جي مناسبت سان تقريرون پيش ڪيون. نبي پاڪ جي تعريف ۾ نعت مقبول پيش ڪيا ويا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء ڏسندا رهو ايف نائين نيوز.